اڌو گابرو ڪم ڪرڻ. اڻ پورو ڪم ڪرڻ. ڪو به ڪم ڪجي ته چڱيء طرح ڪجي. اڌو گابرو ڪم ڪرڻ آهي اجايو وقت وڃائڻ. اڏ تي بيهي رهڻ. ڪم ڪندي اٽڪي بيهڻ. ڪم ڪجي ته پورو ڪجي، اڏ تي اٽڪي نه بيهجي. اڏ نه ٽپڻ. خسيس ڪم نه ڪرڻ. رتن همٿ وارو ڇوڪرو آهي، ائين ته ندي به پار ڪري وڃي، پر اڄ اڏ تي بيهي رهيو. اڏي ڇڏڻ. ورسائي ڇڏڻ. جيڪو وزير جي خوشامد ڪري ٿو، تنهن کي هو اڏي ٿو ڇڏي. اڍ ڇڪڻ. وڏن جون عادتون اختيار ڪرڻ. پيء کي گاريون ڏيڻ جي عادت آهي، لڳي ٿو پٽ به پيء جي اڍ ڇڪي آهي. اڍائي گهرن جو زيان خور هئڻ. نقصان ڪندڙ هئڻ. سشيل اڍائي گهرن جو زيان خور آهي، جڏهن ڏس تڏهن ڪجهه نه ڪجهه گم ڪري ويٺو آهي. اڍائي چانور الڳ رڌڻ. برادريء سان شامل نه ٿيڻ. هميشه پاڻ تي ڀاڙجي، پر انهيء جو اهو مطلب نه آهي ته اڍائي چانور الڳ رڌجن. اڍنگا پير کڻڻ. خراب هلت هلڻ. اڍنگا پير کڻندڙ اولاد مائٽن جو پيار يا آسيس پائي نه سگهندو. الي وڃڻ. انڪار ڪرڻ. راڌي کي ڪاپي چورائيندي مون ڏٺو، پر پڇڻ تي هوء الي وئي. اولا پير کڻڻ. خراب هلت هلڻ. خيال رکجانء، اولا پير ٿو کڻين، ڪنهن تڪليف ۾ نه اچين. اک پوکڻ. ڪنهن سان ٺهي نه هلڻ. جنهن تنهن سان پيو اک پوکي. ائين نه ٿئي جو پوء ڪير ويجهو بيهڻ به نه ڏيس. اک ڪارا ڪرڻ. وڏو ڪم ڪرڻ. تو وري ڪهڙا اک ڪارا ڪيا آهن جو انعام ملڻ جي اميد ٿو ڪرين؟ اکن کان انب گهرڻ. اجائي اميد رکڻ. راڌي ماسيء ڪڏهن ڪنهن کي مدد ڪئي آهي جو توکي ڪندي؟ تون ته اکن کان ٿي انب گهرين. اک جي ماکي لاهڻ. سولي ڳالهه هئڻ. فرسٽ ڪلاس ۾ پاس ٿيڻ لاء محنت جي ضرورت آهي. اها ڪا اک جي ماکي لاهڻ ڪانهي. ان جل کٽڻ. حياتي پوري ٿيڻ. موت تي ڪنهن جو وس ڪونهي. جنهن جو ان جل کٽندو آهي، اهو هن دنيا مان چالاڻو ڪندو آهي. ان جل هئڻ. داڻو پاڻي هئڻ. تو وٽ ان جل لکيل هوندو ته ضرور اچي پهچندس. انت لهڻ. ڳجهه لهڻ. ڪنهن جي من ۾ ڇا ٿو وهي واپري، اهو انت لهڻ سولو نه آهي. انگ اگهارو، پيٽ بکيو هئڻ. تمام غريب هئڻ. سٺو ديش اهو آهي، جنهن ۾ ڪو به انگ اگهارو، پيٽ بکيو نه هجي. انگ سنگ هئڻ. سدا گڏ هئڻ. ايشور ئي هر ڪنهن سان انگ سنگ آهي. اندر ڪارو هئڻ. خراب نيت وارو هئڻ. جيڪو اندر ڪارو هجي، تنهن کان پري رهجي. اندر ۾ ڪانء هئڻ. دل ۾ دغا هئڻ. انهيء شخص کي اندر ۾ ڪانء اٿئي، ان ڪري سنڀال ڪج. اندر ۾ ڇريون هئڻ. دل ۾ دغا هئڻ. انهن شخصن کان پري رهجي، جيڪي ٻاهران مٺو ڳالهائيندا آهن، پر اندر ۾ ڇريون هونديون اٿن. اندران ئي اندران ڪم ڪرڻ. ڳجهه ڳوهه ۾ ڪم ڪرڻ. هو ته ڏاڍو هوشيار نڪتو، اندران ئي اندران سڀ مال ٽگائي ويو. اندر ٺرڻ. من خوش ٿيڻ. اسڪول جو ساليانو نتيجو سٺو ٻڌي منهنجو ته اندر ئي ٺري پيو. اندر کاڄي وڃڻ. ڳڻتين ۾ ڳرڻ. بابا کي سالن کان سهڪو لهي ئي نٿو، منهنجو ته اندر ئي کاڄي ويو آهي. اندر ساڙڻ. دکي ڪرڻ. سلڇڻو اولاد مائٽن جو اندر ٺاري ته ڪلڇڻو اولاد اندر ساري. انڌ جو گهوڙو ڀڄائڻ. مغرور بڻجي ظلم ڪرڻ. آفيسر ٿيو آهي ته اهڙو انڌ جو گهوڙو ڀڄائي رهيو آهي جو ڪنهن جي به نٿو ٻڌي. انڌي اڳيان روئڻ. بي رحم اڳيان دک جو بيان ڪرڻ. انڌي اڳيان روئڻ سان دک گهٽجندو ڪونه، پاڻ وقت جو زيان ٿيندو. انڌي اڳيان آرسي ٽنگڻ. بي عقل اڳيان عقل جي ڳالهه ڪرڻ. هن کي اڇي ٻڪي جو کوڙو به ڪونه ۽ تون هن کي سمجهائين ٿو آئنسٽائن جو سڌانت. اهو آهي انڌي اڳيان آرسي ٽنگڻ. انڌن ۾ ڪاڻو هئڻ. اڻ ڄاڻن جي وچ ۾ ٿوري ڄاڻ وارو هئڻ. هن ڳوٺ ۾ مولو آهي انڌن ۾ ڪاڻو راجا. گهٽ ۾ گهٽ چٺي ته پڙهي ٿو ٻڌائي. انڌي کي ڏيئو ڏيکارڻ. بي وقوف سان عقل جي ڳالهه ڪرڻ. انڌي کي ڏيئو ڏيکاري ڇا ڪندين؟ انڌي لاء جهڙي اوندهه تهڙو سوجهرو. انڌي جي لٺ هئڻ. سهارو هئڻ. پيريء ۾ اولاد مائٽن لاء انڌي جي لٺ آهي. انڌير نگري. بد انتظامي هئڻ. اڄ ڪلهه اهڙي انڌير نگري آهي جو بي گناهه ڦاسي پوي ۽ گنهگار ڇٽيو وڃي. انڌو ٿيڻ. اڀمان ڪرڻ. اهڙو پئسو ڪهڙي ڪم جو، جنهن کي پائي انسان انڌو ٿي وڃي. اڻ گهريو ڪاٺ. بيوقوف. رامون ته آهي اڻ گهڙيو ڪاٺ. هو ڪهڙو ڪم سڌو ڪري سگهندو؟ اجر امر ٿي وڃڻ. سدائين قائم رهڻ. جيڪي ملڪ لاء ٻليدان ڏين ٿا، سي اجر امر ٿي ٿا وڃن. اجل کي سڏ ڪرڻ. گهري موت وٺڻ. جي ترڻ نه ڄاڻي ته پاڻي ۾ گهڙيو ڇو؟ هيء ته ٿيو هٿ وٺي اجل کي سڏ ڪرڻ. اجرڪ ڪلهي تي رکڻ. هميشه تيار هجڻ. هو هر ڪنهن جي خذمت ڪرڻ لاء هردم حاضر آهي. سڏ ٿيو ناهي ۽ اجرڪ ڪلهي تي رکي ناهي. اڄ سڀان ڪرڻ. ڪم کي ٽاريندو رهڻ. گهڻائي دفعا موٽي آيو آهيان، روز اڄ سڀان پيو ڪري، پئسا ڪونه ٿو ڏي. اچرج کائڻ. عجب ۾ پوڻ. ان ۾ اچرج کائڻ جهڙي ڳالهه ڪهڙي آهي؟ راڌا، پهريون نمبر ته اچڻي ئي هئي، سڀني کان هوشيار جو آهي. اڇن ڏندن جي پريت هئڻ. ننڍپڻ کان دوستي هئڻ. منهنجي هن سان اڇن ڏندن جي پريت آهي، سو ڪيئن نه نڀائيندو. اڇن ڏي ڏسڻ. وڏي عمر جو لحاظ ڪرڻ. هن جي اڇن ڏي ته ڏس، هو ٺيڪ صلاح ٿو ڏئي. اڇن ۾ کڙجڻ. پيريء ۾ نامناسب ڪم ڪرڻ. هن سڄي عمر ايمانداريء سان نوڪري ڪئي آهي. هاڻي اڇن ۾ اچي کڙيو آهي جو رشوت ورتي اٿس. اڇا ڪارا پڌرا ٿيڻ. سچ ڪوڙ ظاهر ٿيڻ. ڪوئي ڪيترو به ڪوڙ ڳالهائي، آخر اڇا ڪارا پڌرا ٿي پوندا. اڇي تي ڪارو. لکت ۾ هئڻ. حساب لکيو پيو آهي، ان کي غلط ڪيئن چئبو؟ جيڪو اڇي تي ڪارو آهي، ان ۾ ته شڪ نه آڻبو. اڇو مٿو ٿيڻ. وڏي عمر جو ٿيڻ. هاڻ ته مٿو اچي اڇو ٿيو اٿس، سو هاڻي شادي ڇا ڪندو؟ اڇو منهن ٿيڻ. هارائڻ. مون کي نقصان پهچائڻ ٿي چاهيئي، توکي ئي تڪليف ملي. ڏس، اڇو منهن ٿيوئي نه. اڏ بڻجي بيهڻ. رڪاوٽ وجهڻ. سريش سدائين مهيش جي ترقيء جي راهه ۾ اڏ بڻجي بيهندو آهي. اهڙو پڇي جهڙي ڀت. نه ڳالهائي سگهڻ جي حالت. دينوء کان سندس حرڪتن بابت گهڻو ئي پڇيم، پر اهڙو ڪڇي جهڙي ڀت. اهلون ڪرڻ. ٺٺولي ڪرڻ. باندر جيڪو جيئن ڏسي، تيئن ان جي اهل ضرور ڪري.